the desert, the search for pasture never ends. Behind the experience tells him that ahead he will find the dry grass that his animals require. This is Ali's home, the Western Sahara Desert, in the Islamic Republic of Mauritania. It is a nation created, inhabited, and governed by nomads. The president of the country is the son of a nomad, and his ministers often wear the sky blue robes of the desert people. Today, the move is short, just 5 or 6 miles. It is a single step in a yearly cycle of migration that will take Ali's family across 800 miles of desert and scrub, from the border with Mali up towards Algeria. لكن هل يعود السيف وارد الحيوان؟ ما هي حق نديروا الحيوان تحتنا في الحفرة؟ ماذا أنا كأخذ؟ انت تطلصوا عليك تأشراره؟ لك وارد أخذ إذا تشيرا واويدا واويدا انت ما تحصروا مالك ما خلونا ننزلوا خلونا حصرتون ايه ما أدقد تعرفوا لا أدقد وهو أزلوهم خلونا نطرسوا مرة واحدة تحصروني Ali and his family. Unlike their distant cousins in the Middle East, the Moors are under no external pressure to settle. Unaffected by oil wealth, political conflict, or hostile bureaucrats, they are probably the purest desert nomads on earth. Although they are Sunni Muslims, Moorish women are not veiled, and men usually take just one wife. Ali and Bertha share their tent with their three children, all sons. شرب بتاديتا؟ شيطني يا جيران احنا لك انت The size of a Moorish camp varies. Ali's family is currently traveling as a 5-tent encampment. The tents belong to the women. Ali's wife's tent is always pitched in the center of the group, with his parents alongside. On the other side is the tent of his sister. Two cousins have tents at the edges of the camp. احنا هذه الخيمة ينقال لنا المخلوق. هاي سمعت وخيمة أنا كذا يجي الحد من لاح بعد قطعا 15 100 والله ذاك من مشروفهم لحوظهم ما قال لك وخيرت. الف لا ايوه هذا الفخ اللي احنا فيه. تقول الناس هم قايدين احنا ان احنا هم كبر. هاي سمعت تقول الناس به اللي ما أنا كذا تسوي الحد ما قال لك المخلوق. ولا قط حد يسمع منهم خاسر ولا قط من اللي جاهم حد يمدح. كيف تعاقب يبعد عندهم؟ نعرف لا البد البد هي اللي نتكلوها احنا على مولانا وعليه البشرة يقول فهو واحنا ذيك ما نقدر نتكل عليه نتكل لا على مولانا والبد بهذه البد تحمل جفاف هي اللي تحمل جفاف حتى وتحمل قلت تعداء وتحمل مثلا المغد والعاد في رائم حالي ذاك تكابر به عماء
ولقنا من ذاك ما تحمل والفضاء ما لذاك ما تحمل. When Mauritania gained independence from the French in 1960, 80% of the population was nomadic. Even now, in this part of the country, more people live in tents than in houses. والله هي زينحت، هي زينحت. أيوة أنا عتلي على أمثال الميدة تم نقلي واحد. هاي زين أمالي علامة الميدة. أيوة طرح لي علامة أخوالك أنت الميم قاعد هنا طرحها لك أنا أشوف. أيوة طرحته الثانية. والله هاي زين حتى هاي علامة أخوالك أنت. من ترى كانك تعرف علامة مبارك والمولود سعد أمي. والله أيوة زين أيوة أطرح لي علامة ممودي هاي لا تعرف ممودي هاي هي سعد قشطة واحدة. إلى ترى منو شي كاريدة سعد هذا هو الواقع حاك بعد هاي وكنا بردوان هذي التلاعب علامة من دورك تعود تعرف علامتنا احنا وعلامة أهل الميدات وعلامة القبيلة تعود عاقب هذا اللي تشوف شي من علايم الحية تنزقوا. Ali's family is rich not in money or possessions but in animals, what they call the wealth of blood. They keep camels, sheep, and goats to spread their risk. In a dry year, sheep and goats may suffer, while camels thrive. The next year, sheep might be the more valuable. عمل الرجال عمل الياجم. رجال عملهم حيوانهم. وعملهم عملهم. لا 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 تفهمهم. عدلوا هم خيامهم. اللي منهم تذبق الجلود تذبقهم واللي منهم تنزز تنزز واللي منهم تشل الجيف تشل واللي أهمها الأمر اللي نجي راجل يطرح لها شي كيف حالة ملاقة في خيمتها لا يتبارك معاه لا يتعدل طعام لأولادها ولا هي تقوم دارها لأقوها وتربطه وتعلق قربها. Ali's father, Vali, is about 65, old for a nomad. He no longer has the strength to maintain a large herd and has given most of his camels to his sons. Ali, as the eldest son in the encampment, has assumed the leadership. It has been a good year for Ali's family. Grazing is abundant and the animals are providing plenty of milk. Ali prays that the future will be like the present, God willing. Oh my.
For Ali and his family, milk is the most important food. For much of the year, they have little else. When their bowls are not full after the morning milking, they know it's time to move on to new pasture. الحمد لله. عند العالي. الحمد لله. Ali's six-year-old son, Sid Amar, is beginning to help with the animals. Like his brothers, he's had no formal schooling. If he follows the example of his father and uncles, he will learn to recite verses of the Quran and to write his name, but he'll never see the inside of a schoolroom. كاس واحد هنا الله يقول بيل هنا اثنين الله مالو The sheep need water every 3 or 4 days. In the morning they are sent out to pasture. Around midday, Ali will round them up and drive them to the nearest well. Ali's brothers, Abu Bekri and Dar, share responsibility for watering the animals. Dar doesn't yet know the territory, so Abu Bekri directs him to the well. أقبلهم من هون خيل آخر شيء قبلته تشوف دار الحبيبة هذه على قني لهم رجوم من عندهم قابلين الشرق له يصدوا على قد الحاسة طلع لهم تصمني له Years ago, this well was deepened and improved by the state to help the nomads cope with drought. By custom, wells may be used by any nomad family that is passing by. Still, the Moors recognize that each well is owned by a particular family or tribal faction. Ownership determines who takes water first. Ali's eldest son, Mohammed, helps his uncle Dar water the camels as they wait for Ali to arrive with the sheep. Members of another family are impatient for their turn. الدنيا هذه ما انا عارف لو كان والدي انا قاعد هناك نبي والله ما دي... والله ما شو والله ما تحرك هون اسمع مهما تخليها انك ترجع لك هسه واحد عارف يعني انا قاعد اشوف هذا عمك عندهم جالها من جاتك والله ما جاتك انا ليش تدور تشري قول لي ما لك ما قيسك قال وصل ما ندور فوق فوق وانا ما ينفع رهوالكم ما ينفع خلصت هل بعد زيتك فوق ما زاي سكرته وفوق ما فيك انت وفوق ما فيك كامل لا
زغطو قاسي ما يزيل شي من الصبر ياك نمت يوم الجمعة ونحسن يوم السبت ونهار الثانيين ما نحسن فيه هذا معلومين في طول العمر يحسن فيهم لوايل يحسنوا فيهم واحنا تابعين اللواي ذاك اللي كانوا هما اصلا يعدلوا عندنا احنا اليوم نعدلوا اوائلنا وذاك اللي اصلا هما يعدلوا عندنا احنا اليوم نعدلوا بعدين نحسنوا هاي الاحسان نعدلوا التبي وقرنوا نخلته النخل وتوفوا نعدلوا هاي قالوا انه معلوم في طول العمر واحنا نبغوهم يطوال واعمار لكن طول العمر قاع عند مولانا إماني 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 It is late January in 1991. In another desert, a continent to the east, war has erupted, engulfing many of Ali's Bedouin cousins. But from here, it all seems very far away. لين أدى الإبرة الإنصار. أتانا بغمى عيني وخلي الله وي. والنصراني ما دقل براوة الوحد داني. ولا لا أفشرة قدام. لا أفشرة قدام. لين هو النصراني جاي واطي. جاي النصراني. قلطو. يجي مطروح. الحاج تاجل. الحاج تاجل. قال إبرة هون. شو عليهم؟ أصلاً قول سكاف. Bali's cousin, Moida, has come for a visit. They swap tales of colonial days and discuss the latest world news. على النصاري توسلوا له أقدر ينطرس الضمان والبيض والكريم وانت ايش سمعت ميدا تلك انشورها للسيد سمعت انها عظيم أولا وآخرا انقلهم ان لا من يلطو يطرح لا انا ايش دخلنا ذاك لا العافية ولا لا العافية أكبر وحد يتم عدى الحيوان وخلاص ماشي ما قدر هكذا هذا هو اللي عندنا أرض ما يقري ما عندنا ويت ولا عندنا طائرة ولا عندنا إذاعة ولا عندنا سبة هنا هو كله الحيوان شعب وهالحيوان
ولا قد ينب سبه ثاني ما اجتهد. Camels are left to roam freely in search of pasture. Not all find their way back to camp, and every few days Ali or Abu Bakri ride out to find the lost animals. Today it's Abu Bakri's turn. His knowledge of tracks is impressive. He can identify more than 1,000 individual camels, often from tracks that are several weeks old. One of Ali's young sheep has fallen ill, unable to digest its mother's milk. Ali applies the customary remedy. According to an old Arab saying, fire cures all diseases. أقوى وقال لها علي لأن هذه النار تحرق لأن تندار في بلد ما هو معين. إنها تحرق الشغلة تعطف خالق صب بلد معين معلومة فيه. ما تدر النار الا لا تبريد. لا يعني عود ساعة والله لا. دور هي متعافية هي الشوفات اللي انت تلعب الحتوية حكمتها انا عنها لان ما هي مذبوحة بها تعال. هذا اللي وعين على واينه في القديم يعدلوا كل واحد منا كبر مع ابوه يعود يعرف ذا الدواء يعود بوه يداوي ذا الدواء لو نعود انا امي نتعلم نقراها انا واذا وقعت زايله وشي كبير كلهم عنده طب ملي وكل عظامنا عرف دواء عن الثاني. هذه هي شغلتنا في الحيوان ذا. It is well into the dry season, and the afternoons are hot. Women often stay in the tents playing a game called Sieg. For counters, they use bits of broken grass and camel dung. In the afternoon, Abu Bakri returns with the herd, including several of the camels that have been lost. The news will bring joy to the camp, but the family will be even happier to see that Abu Bakri is accompanied by an important guest. The visitor is a kunta, a member of the religious tribe that looks after the spiritual needs of the family. Ali slaughters one of his precious sheep in order to feed their guest. لين جينا لا تيول وقد ولا عندنا نعطف لا صيح يجب علينا ونبراو ويصدقوا علينا ولا لين يوجعنا شي نقولوا يا باب نبراو وخلاص نقوم نقاط وإحنا لين عد له نعطي شم اللي نعطوه له هو وخلاص ونصدقوا لين نصدقوا نبرا هذه هي شغلتنا إحنا.
خلاص لا هو كيف راجل زي. The Kunta is also a nomad, moving from camp to camp, dispensing blessings, treating illness, teaching verses of the Quran, and receiving charity. Ali brings him a camel to ride to the next encampment. يعطوه الفوء يعطوه اللباس اللي عندنا يعطوه الزرع يعطوه التاء هذا كامل اللي عندنا نعطوه اللام عروقش كامل حاجة طول شوه إله إلهي بتوانا إلى حجب علي لأن مدول ودينا ويبقوا حجب علينا وصف. Ali's faith in God and camels seems justified. His family is strong, healthy, and rich with the wealth of blood. But every visitor brings news of the settled world and a hint that life in the desert will change. طيب الملح هذا الزمن اللي تساوي فيه ملح هذا الزمن تساوي فيه النعاش قال احنا قاعد جينا لعمل التمر اللي ها لهين دارنا نورد وادي الله يفادي انا مرد وادي قلب الله وعجل طعام فصل خلينا لا قدر قد جاتنا لي مع رب الخلق هو كشي قوم يقلب عمله كشي قوم يقلب قوم قطر هو كان يقول يا رب قعد الله مشكلة بعد يوم انا بعد قاينكم ترحوا لنا من هون وتنزلونا دعين نروح وننزلوا النبكة هذه من قبل مي جنات مي جنات مي جنات ونروح وننزلوا وهم العين ويعود على قاش نعاش عليكم على المرمال نواب والله مرق والله ويعود مكسور كامل يسقيف المعيز والله والرواية ويعود كامل ولا قد قدت لا يموت حصروا عليه بعض لا قد لا يموت حصروا على الحص قاعد بحس الشيء واحنا يا ورانا لك فينا توابتين انا قاعد بالاخص فيها توابتين يا له الخير الداني لا انت لو داني قال حد قال وين تطوها ارفعوا عليه لا Thank you.
القران اللي ندمكم اول وياك انا نفتح المدرسه يقوموا يقوموا ناجحه هاوس تغيرات بعد اللي عادوا سنين انا واحده من الباديه وهذا كان يهوتني كامل ومن يوم خرجت ماشيه في الباديه وفي الحيوان ونعرف البن جقون البن واجمل اللي نركب عليه ورواية تجيني على الهرقرد ولا نعرف هذا الوكيل ولا نعرف هذا منين جاء الجذاب وفرق الحيوان وقال لي ذا وجات المسكين ما كنت شاك انه قد يخدق وراك وساس في مولانا بلا تذير علينا بتذير ومن قد جيه وجيه مولي بلا تذير ما حد الايمان مساعدين ندور انتم مناجحين واللي جاب مهاج مفاجئ انت مناجح اني نجي الجواب وقت واحد نبقى وندمد مكبت العجا العجا ما لا تم ولا حال ولا لا هذا بعد اني جو السوداء وفي النعمه هون عادوا مغيرات تعرف حالتهم وتعرف حالتهم لعبتهم مركع لهم الصدقه وقرش زين يجوا احنا سرحنا تبدي كافيكم منه حيوان دور يجيه الجفاف ويفرقوا وتبقوا انتم عندكم ولا شغل تيديكم والله عندكم ولا تركتكم اللي في المدارس وقروا طافيلات ويعودوا لكم وقروا اولاد It's been a week since the camels have drunk. Abu Bakri drives the herd to the large well at Nual. The water of Nual is renowned throughout the Sahara for its healing properties. It's near here that some of the nomads have begun to settle. جانا الجفاف وصاعنا من البادية قلوا الحيوانات عندنا احنا صنع اهل ثروة متينة منين قد الحيوان عندنا قلنا خيار الماء يجينا نتقرأ وحنا كبار الحصيان عندنا ذي البلد وهو حاسين الوحيد اللي ما نزول عن عقبك منين مضينا هلف عمان عقبك والله أربعة جانهم الجفاف وملاح النماء وشكينا لدولتنا وجانهم الوالي وجابنا الصندشات ودرناهم هون لودود الماء البارد ومهم تنقلنا وقاعدين ذي البلد اللي عندنا فيه الآن ضرك وشبرنا فيه الماء البارد وذي اللي متنقلين منه قالوا نوضع المالح وذي اللي عندنا فيه قالوا نوضع البارد وعندنا الحمد لله القرية مطمئني وهاني ذيك البلد Ali goes to the town market to bargain for goats. خذ الحولية توقف وحكم منه إذا شوفه أنا إذا سمت بالي واحدة ما هي تز ما قاعد ما أنا أو حوليات زينات شري من عندي سنتين لا تفت لا تفت في أهل بالك ما أنا وإذا أنا بشبع الفي تقول إلا ما هو معقول تقول أو إلا عاد ما هو معقول خليها أنت أنا مش ما هو معقول ما نبقي بعدي هذه اللي طيتك بوك ناش هذه خمسة راني داني شري بالطعش نعم تنباع به أنا أقول لك أعطي فيها 16.50 أعطي فيها 16.50 يا ولد عمي ودير لي أنت الخمسي هذا قيمة الثاني بس هذا إلا سمنت Farley has also come to town to pay a courtesy call on the mayor and discuss tribal politics.
ما عندي من الكلام بإذن الله سلت العين العلي يتوجد بإذن الله حتى المفاضة هنا مولي ومولي يكري حلو واحدة واحدة له ولا تقصر الأخطاء هاي من الثالثة لا بأي تجاجز هاي قول من الدنيا توافق عليها هم احنا تابعين الله الله هاي باب جسمه احنا صمان لك يوم إذن قريب بس احنا رايك إذن قريب لا يمسر التباعي مع الرب نشيد حق الله الضبع ما هي إلا مع الرب زمان يمسر لا العدل يسر التباعي زمان تشيش مع الرب إلا في علم عقب زين أحد لا أنا أعرف ليش زمان يمسر لا قسلة ما حيوان وتعدنا خاتم إنه منوار دول طلبوا بعد الشديد صاحب الهم نعلهم ولي In the market, Ali buys supplies for the camp. Sugar, tobacco and tea. هذا اللي كنت بقوله انا Back in camp, a dispute has broken out between Beltha and Ali. Beltha has taken down her tent and threatens to return to her parents. إيش أنت كنا رجال إلى صبر مرونا ترى ذي يروى قلك وهي بس ير ما أقول لك تبش لا لي لكم نبش مش خلي لي رجبا لا لي لا لا لي أنا من ولا نرد لي لكن ثم اللي باقي لك كم يا قرب بعد ما هو ما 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 لا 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 يأكل قلب لا يأكل قلب زهج لا قاضي بكبا نقيا ما تدع عن جعة ما تدع عن جعة يا دزة ما تدع انت ممكن وقت يوم ما ضام مسجد واحد يعرفكم شهادة وضع يوم اللي ما تنفع مالا ولا بنون انت ممكن وقت دموعي مع عشرين ما علاش ازوع على وشنو ما مشي وخسرت وما مشي معدلت ولا صح انا شد معك الله امان الله اللي عمل لي ثم الاخبار دائرة موجهلك وجه نبي رحمتي شفيع ولمتينات شد معي اخبار ولا يردوا إلا ملعون وفاسق وكافر غير بعد اللي بشوري لا تهلا أنا ياكل الزوء إلا يترايه قايت إلا يترايه هذا إنساء بركة عيّد وخلاص إنت بركة عيّد فقام نسيت بشوف قامت تعيّد وقامت فريق خيمت وقامت أنا ماتت تشوف بأين يهتم قالت أنه ما ترعود الهراسل أنا مخليت هو خلاص قال هو أنه ذاك ما هو قابل أنه مرويها ومسقريها أنا ذاك القابل أعطيها من يده
أعطيها فضة، والله أعطيها قمر، والله أعطيها جمل، والله أعطيها ناقل، ترجع وتبني خيمة. أنا ما نعرف شيء، أول فقايا عندما أورق عنها. أنا أنت ما لك شي مالي، إحنا أورق من لهن روضها، والله من لهن سقر، والله أنا هذا من عندي لهن مشي لهملي يرويك أنت ما هو نفسي. لا لا ما لا تلحق معي، قال مرة ثلاثة حكم هذا عملك عني وما قاعدين زمن حجيك، خلي عني أنا سمعت ولا نبقى نسمع، وخلي أنا تتقوى من منفع. أنا حد ما يوم عيد عدل ما عندي في كلام. أنا ما Ali and Berza aren't getting anywhere talking to each other, so Ali asks his cousin Mohammed to act as a sort of marriage counselor. Each will address their complaints to him. If Berza does leave, Ali will be forced to move back with his parents. Anxious to avoid this, his sisters begin to set up Berza's tent. انت شفتيني قاعد اقول لي حرك امرأة ما جيت قابلها لسره، انت شفتيني لها يجيب اضراء ما كنت انا مخادم بيضاء وكحله، انت شفتيني لها يقعد ما شفتيني مريم قصاص لباسه، شفتيني مريم يا قاير. انا اعرف عن انتي ذيك الهم وانا فيها انتي انت ودي ما كنت بايق لها بس لها انها جات قولي شنو هي واحدة واحدة اسمعي واحدة انا جايتك على تعرف انت صورتك وانا صورتك ومن ذاك القدم انا قلبي ينقلم قطر قطر حد انا ما اقدر موت ساعه الله ومالي فيا قال لك شيء ما انا اعرف السلحه اللي به حاكم عن ابوي وفالي وحاكم عن امي ديت وعناش انا مالي ما اعطي له لي بي ندور ولا رشاش ارتي هذا فاي عاد مع الله يقول مرموح ما شنو عارفه ما نعم اذا فاتنا الوقت ما جاي فاتنا الوقت ما صنعوا صنع حد كذب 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 شو هو هذا هو وهذا راكب كذب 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 وخلاص ما صنعوا وخلاص يتفات يفاتنا الوقت تم كا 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 ما تعرف وقع هو عداش صكك على الصدى وصكك على القنب وصكك على البن وصكك ولا ماشي صك انا وقيت شي قال صك معي زينه مرة نطعن عليه يعني نطعن عليه يقول وين مش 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 يا قلع وقت ماني منطعن عليه ما نقول ما الولي الوالدين ما يهمهم سك حماد لقنا وخليتها من قلتها قلنا لي لا والله راي اقول لك تصيب شوي قلها محمد لا هو ما هوش كبير حتى يمشي رجل قعدت مال يمشيني لين يقول لي تخليك قبي نمشي تنفع الى اجاني وعاد بنقي ويا عقبها رضاني طنش نقوم بابو الجمعة إلا ما طنيش انت مقعدة في المخلص عند هل شي ما يفوى ما نبقيها من عند راجي يقر هو اني اطني انا فوى نقبضها بيع لني ذهين مشونا عطيها اللي بقيت نواسي نواسي وباب هذه الزائلة والله هذه لقنا ام الله هكذا لك انا ما نبقي والفوى اني اعطيها لي نقبضها بيع لني ذهين عطيها وليه نواسي لن نبقي نواسي ولقنا ام والله اللي بلي انا ما نبقي بينو دور يقبل القرايه زينه واحنا ابناء العرب واولاد الحمد لله اللي قروهم لا عربيين ويلا تندمجوا كاملين في قرايه العربيين واللي هو انا ما اصيب عن الحيوان الريف هذا ما اصيب عنه ولا نقدم ما نحن ما هو بالريف انا ميت بارك الله فيك لان حقهم 100 درجه ايش كنا نعود بعد اكثر مني انا مثلا في النتيجه كون اذا عاد باللي اقاحته
ما دخلت له يا قير احنا ما قدرت كاملوا الدشربين اللي معاشنا الله في الحيوان الا فيه اللي بدنا حلبوه منه والله واحد نبيعوها منه ما نقدر نصيبه على الحيوان. همتنا بعد ان شاء الله وانا بعد همت ان شاء الله تبارك مع التركه كان نعلمها كان من ندير المدرسه بطيت فراك والله يا غير انا قاعد انا سعيد شوف هذا الوسه فالي يعرف الفنون يعود اليوم الفتح اليوم الحمد لله يعود اليوم حشاتر الحمد لله اليوم كلهم فن الله يخلصوا يعود الفضاء عندنا ونعود اليوم اللي باري شو الحي ونعود اليوم يعود اليوم مطير العام الشيباني اليوم رابط ما عارف يعني الله والله سمعت اولين يعود قدر ان شاء الله ولقنا ما رات رقاش وانا معي محمد هون وش زين واسي لقنا بقات ما في احد شوف شفت العالم بقدو تماما تهالك له وشفت الحكام لا نبع عن لا سبب ما لهم إلا المدرسة شفت جندار موري نبأوا له لا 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 المدرسة شفت شفت هلا باتيك اللي منهم كاري والمحارك والمدرسة ولا لا لا كيف ذلك شفت اللي جيس الخارج لا تيجي تقول المدرسة if Ali does send his sons to school they will come to this schoolhouse in the town نعم Sending a boy to school means losing a herder and it costs money to keep a child in town but it does open a path to the world outside Ali's brother, Feta, has been working as an animal dealer in a town 40 miles away. He comes to visit the family for the first time in 6 months. While the families celebrate their desert life, Feta's return reminds them that it's the settled world which holds the key to their future. لا نبقم يكون عود بحياة الدهر اليوم عدت إلا المدرسة وشي ذاك حالي ما يعرف شي عود زويق ولا اللي خلق الجفاف للحيوان نقد نوقفهم نبيع زوايل ونديرهم بوتي ونديرهم شي ذاك حالي ولين اللي ما يقبل هاريبهم ايش وين تهلا علي؟ ايه اقول فوق اقول فوق سعدي اقول احنا الحكم ديرك راعك في ابو بس انا بتقدع بس انا بتقدع انا عدل شو ديرك راعي اوكي نختارهم عدو قارين الزمن وقارين المدرسة عدو ما كيف حياتنا احنا لو احنا لك عندنا لا مهلة الحيوان واحد ياسر منه هامهم زمن الخريف وزمن الخير حيوان ناعم مثل زمن الربيع الخير يعود حيوان يطلع إليه برد عن في دشرة مات له زمن اللي نعرفه الأول تربية مات له كيفته والمعاش مات له كيفته والزمن مات له كيفته هذا كامل عاد مثلا بحالة صورة هو ما هم فاهمينها وأنا قايل عن إني فاهمها في اللي إحنا كان دارين نتكلم لا على مولانا وعلى مال الدب ومال الدب مات أنا قادر نتكلم عليه لا بد لنا عندنا فضاء طارحين
Next week's programme follows the daily lives of the nomads of Inner Mongolia and the resurgence of the cult of Genghis Khan. That's next Thursday at 9.